Merhaba ve kurdin delal. Dibin karantina ya koronayı da vaye mehek derbas bu. Em jimala khua derna kevin. Dixwazim disa ji wera behsa gazeleka melayı ciziri bikim. Ew melako jixwara dibêje gulê bağê îremê bohtanım, şepçeraxê şevê kurdistanım. Ew wek şepçeraxekî, wek gilopekê, wek lembayekê, wek qendîlekê şevên meyên tarî ron dike. Melayê cizîrî her çi qas wekî şaerekî sofî, wek şaerekî eşq û evînê were nasîn jî, ew jî wekî Ahmedê Xanî, ji kurdên ku guh didin wî re behsa dewletbûna kurda, behsa xelasiya Kurdistanê dike. Dixwazim îro ji we re behsa gazelekê bikim. Ew gazel ku di nav gazelên Melayê Cizîrî da ên wekî wê jî hene meseleya Kurdistanê tîne ziman. Lê bi zimanekî mecazî, lê bi zimanekî veşartî û dizî. Em nizanim dewra Melayê Cizîrî çawa bû. Eceba şairê me, pîrê me, mîrê me wê demê ditirsiya û nikaribû bigota an ew şêweyekî wê demê bû ku bixwaze bi şîrekî mezin vê meselê ji me ra vebêje. Ku îşaret bi bîşaret bidirit neğmeyê çeng, ji rûyê ayîneyê dil birêtin perdeyê zeng. Dixwazim hinek kelîmeyên ku îro kurdên me yên îro nizanibin wan jî ji we re rave bikim. Bîşaret mizgîn e. Ku îşaret bi mizgînî bidirit, yanî dirîn, dengdan e, dengvedan e, dayîn e. Ku îşaret bi mizgînî bide neğmeyê çeng, ji rûyê ayîneyê dil birêtin perdeyê zeng. Perdeyê zeng perdeya pasêye, gemar eqlê re. Rotan jê paqijkirine, jê damalane, jê rakirine û ayîneyê dil eynika dil e. Ku îşaret bi bîşaret bidirit neğmeyê ceng, ji rûyê ayîneyê dil birêtin perdeyê zeng. Eger mizgîniya neğmeyê çengê bi îşaret were, ew ê ji rûyê ayîneya dil perdeya pasê, perdeya gemarê rake û ji me ra aşîkar bike. Çengê bînin bîra xwe, ew sazekî bêperdeyî ye, 24 têlên wê hene. Çawa ku hinek kurd ji kefa desta ra dibêjin çeng û binê gurmikê ra dibêjin çeng, an dibêjin çeng, û ji çengelê ra em dibêjin çengel, û ji çengeyê ra em dibêjin çenge, yanî tiştên kab û karibin tiştekî berxa bixînin ûnin û formekî wiha da. Çeng enstrumane ku cûreyekî arpê ye û ewa dikeve bin çengê meriya. Di edebiyata kurdî da gelek behsa wî enstrumanê dike. Çawa ku edebiyata farsî li ser neyî û nayê sekiniye, edebiyata kurdî da jî çeng heye. Mesela navê çingane jî ji çengê tê. Çengane, yanî êko çengê lêdixînin. Wekî mitrib, yanî êko derb dike. Çi derb dike? Darbukayê bînin bîra xwe. Zate ew peyv ji aynî kokê ye. Darbuka, yanî êko tiştê ku meriv derb dike û mitrib êko derb dike. Dîwana Melayê Cizîrî ji xwe dîwaneka çengê ye. Ew bi çengê dest pê dike. Şîrê ewilîn, şîrê siftih, newaya mitrib û çengê ye. Newaya mitrib û çengê fîxa navê texer çengê. Newaya mitrib û çengê fîxa navê texer çengê. Were saqî heta kengê neşoyên dil ji vê cengê. Were saqî heta kengê neşoyên dil ji vê cengê. Heyata dil meya baqî binoşinda bimiştaqî.
حياتا دلم يا باقي بنوشن دا بمشتاقي ألا يا أيها الساقي أدر كأسا وناولها ألا يا أيها الساقي أدر كأسا وناولها. هر چی قص از جه روحایی بمشی دنگ من او قص نخوشه لی دیسا جی من خواست که جوارا ببیجم حضرتی ملا پشتی وی گوتنه بانگ لعاشق این کردستانه دکه او دبیجه ورن مجلیسا ما ورن دیوانا ما فهم راز گر بگری ور ببهم جده ای ساز جنگ بی پرده دبیجت نه نی و نای بدنگ فهمی راز راز سره اگر تو خوازی سره بگری وره گوه بده مجده ایساز وره گوه بده بمزگینی آسازه ما و چنگ بی پرده ده بیجه نوکی نیو نایه بدنگ و آواز و فیغانه دخوازم شعرکی تیرش بینم بیراوه تیرش شعرکی ویداویه بو 500 سالی پشتی ملای جزیری در شعر که خدا نظیره یکی ملای جزیری دکه ولد پرورین کرد وی شعری باش دزانن و او چند جارا به وقت ستوان جهاتی گوتن تیرش دبیجه ای بلبل دل شادی هلا وره بکفیغان درد مگرانه ای برا برینا مکوره گوری تبکم جرگو دلو میلاکو همجان دنگی تی خوشتره جنی و نایو بلوره ملای جزیری دبیجه دنگی چنگی خوش جنی و نایی تیرج دبیجه دنگی بلبلی دلشاد کودکه فیغان خوشتره جنی و نایو بلوره تی خویا کو در نوبر شاعرین کردان دا دوامه که جف قط نبیه مجازین وان نهیرینین وان وک هفه دا عینی سر مسئله یا ولد پروری سر مسئله یا کردستان دا با عینی ما تفوران دا پیون و تشتان دا پیشن ملا دوام دکه وحکو بی شاید و محبوبی تا عمر خواب وار کار کی را ببکه وقت کو ایواره درنگ وح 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 زد وح یعنی حیفه کو تا بی شاهد بی محبوب بی یار تا عمر خو خور کار کی را ببکه وقت کو ایواره درنگ ملاج مرد بیشه رابه کار کی بکه ایدی وقت و ایواره لما درنگه ها ایجار از باورم ها تبیر آوجی شعره کی سبری بوتانی هی شوان پرورد لومه چکره دا سیره دا دنگه وی وره بیراوه چه دبیجه سبری بوتانی دبیجه ریدو ره دلفتنگه هنر اوینو جنگه شوانو بیجه بیجه ایواره لمه درنگه عینی درنگی عینی تشت عینی متافور ایجار بنرن سبری بوتانی دبیجه هنر اوینو جنگه دورده پیوا جنگی و پیوا چنگی جبو هف نظیره یکن جبر کو آرپ و حرب چنگ و جنگ عین تشته او بخوش شرکه موزیک بخوش شرکه ها تیخویا کو ادبیات کردی دا جارگون و دیسکوره که 500 سال بشی او گوتن دوام دکن چاوا مثلا میهایل بختین بین بیرخوا چه دبیجه؟ دبیجه که همی تکست، همی متن به هف راوک دیالوغه که دانه و شعره و او شعره سبری بوتانی و تیرش را برده که دنافبر ادبیات کردی دا انتر تکستوالی تیکه یعنی اف تکستا و او تکستا بره جهف نقود کرینه ملا دوام دکه دبی بری مقصود جتوبی نگرن معلومه مجه دست خواهی کوتاه و جپای خواهی لنگ داره توبی
وەك کوگون جی دزان دبیجن که او دارا جنتی هست. در میتولوژی همه ده وک دارا دویه تیزانین. ایرو جی للالش نورانی داره که دویه هی لپیش مابده. و کرد باورن که همی دارین دویه جوه داره بلاف بونه. و بره وک عدد و نیشانه که دارا دویه لپیش هر مالا کرده که هبو. جه میتولوژی همه در باسه میتولوژی و دینن سامیده به. لگوری مثلا اعتقاد دین سامیان داره توی پودپرستیه که. لی در ملت آریده او سمبول شخواه هی. داره که کوکاوی لعزمینه و چقنو تلا و پلویجی لجیرن. آلی برجیرده نیره. وکی روژه کوکا روژه جی لعزمینه و تیریجی وی داد کفنجر. ده فکرا مده ده هیرارشیا ملتین کرد دا ذات جخوا هیرارشیا دولتی هاو بخواه. کوک مالباتین میرانه پشتی وی دلائین روحانیتین و پشتی وی خلکتی. یعنی میر پیر میر. میر ده معنای مرد یعنی ده معنای انسان دایه. وکی چاوه آدم نتنه ناوه که بحثا انسانان گیاد که دو کردی دا جی مارد، دو کردی دا جی مرد، دو کردی دا جی میر نتنه نیره. همان دمی دا جنو میر تفه، یعنی وک انسانه. دیسا دو مدرسه این کرده دا عین تشته، عین سمبوله. او جی سی بریه که دو بیجن که قطب یعنی عالمین مزن، پشرا ملا، پشرا فقی آن شاگرد. یعنی ده به زازاکی ده مثلا هیچیش داره دویه را ده بیجن داره دووه گورانی ده بیجن توبه یعنی سمبولا داره توبایی جی انهنک ده بین توبا او جی جمه درکتی او بلاف بویه مثلا بینن بیره خودیسا داره تویه او داره یکو ده دستپیکا ده دریا دارستانا سدیران دای ده دستانا گلگامشتا افادشته که مهمه ملا دورده چه دبیجه دوی غزل خود دوی بیتا خود دبیجه که داره تویه داره دولتیه و کیجه چه بخوازه مخصوده وی چه به خواستنه وی چه به او داره دکاره پیده لی که ماسی جمعه جبر که دسته ما کنن و نگه ما جی کوده توپال سقطه مخو نگهشتان دیه که و مخو دریجی نگریه. اوه که ماسی جمعه یه. و دورا ملا دبیجه دل یاره ما نبو نرمی بسد به آبه گری. اثر ده چه بکت آبه بسد قطره لسنگ. یعنی دل یاره ما نرم نبو بسد آبه گری به روندکا به حس رنچاوا. عجبا و آف چه بکه یعنی چلکه که آف چه بکه لسر گوره کی چه اثری برده چه دربه لی بکه پشرا دوام دکه سینه گهتیت کوبک گربت اوج دربه محبته مجگر شبهت باروته و دل مایه پرنگ سینه یا ما دکه جبر دربه محبته بتقه جبر کو جگر ما وک باروته یه و دل مجی وک پرنگه یه یعنی پرنگ و یا انا کرد بیژن بزوته کوز آگرینه ملا دوام دکه به چه رنگی مده دل غف ببتن گوهر عشق عاشقان محبت و مهرا زریان کف شجر رنگ ده بیژمی به چاوا وشیرن جوهر عشقی جبرکو مهر و محبتا زریان کف شجر رنگ عاشقان دور دا موریا زریان نه خوشکین زرین خوشکین نه یاره دور دا مهر روژه روژه دولتیه روژه داره دولتیه دور دا او متافورا او قص مزن هاتی هوناندن که دما کسی که نزان به شعری دخونه اوی وک متافوره که اوینی یا عشقی یا تصوفی دبینه لی نوسای ملا نسکنه دوام دکه
كفشة مجموع وبريشاني حال مد دل جسر زلفا بريشان وجبسكا تي شنك ملا دفردا جاري قوتني تنسر رويكي او رياكو مجموع وبريشاني يعني سرخوفا هاتن وبريشاني جوي رويه ج سر زلف پریشان اگر زلف پریشان دبن او دلمه پریشان دبه او بسک شنگ دبن و دمجی دلمه مجموع دبه یعنی خوابر خطو به هفت که ایجار اگر ام احمد خانی نینم بیراخوا ام جوی شعری جی فهمنا کن احمد خانی چه دگود؟ دگود دماکو بحر تاجیکو قلزم روم لهفت که و کردستان ده دریا خونه داده مینه اونم بیرا خواه او قلزم روم و بحر تاجیک هندی که دکن خروج و تحریک کرمان جده بن بخونه ملتخ وان جیک و دکن مثال برزخ یعنی دماکو عثمانی و صفوی آن شرق و غرب لهفت خینن شرکی دکن کرد دناف بردا پریشان دمینن دبن دناف خونی دا دمینن ملا دوام دکه نتنی گزمد بارن مج قوس دو حلال مج مجانگ سینه تین جگر تیرو خدنگ دفردا قوس دو حلال هگر هون ظهری لبنرن افایا برین یاریه لی افایا فراتو دیجلیه قوس دو حلال او وک دو حلالان دوام دکن و دناف بر خدا عرد کردستان آف دکن نکو تنه گزمه تیرین بدنگن نکو گزمه دبارن مج قوسی دو حلال مج مجانگ جی سینه تینه جگر و تیرو خدنگ خدنگ نشتره مثل وی قوس حلال کدو نون ریحانی که نشان دانج شیراز و که آنی نجیینگ دم از ملای جزیلیت خوینم فرهنگ و کلتوره که عجایب دبینم دو دوره خدا بحثا هر تشتید که کد زانه و که چل کویه مثلا ینگ چینه لی خاندانه که چینه ده صد سال ده یانزده آن نه یعنی نها تام نایه بیرامن دوی دوری دا خاندان کلچینه حکم کری ناویوی ینگه ریحانی ستیل اکا خطه یه کالیگرافی عربی نون ده معنای مهر یعنی چمان دایه ده بیجن پیغمبر دما چو میاراجه و گهشت ستره منتها لوی داره جبشتا براقی وی حیوانی پیابو و نگه خودانین عرده دبنی پانیا ویدا ده نهر درکتن ده چم درکتن یک فرات بو یک دجله بو هنک دبیجن یک فرات بو یک نیل بو و ملای جزیری دورده به طبقه طبقه شعرکی دهونه یعنی اون دخوازن و وک دو چمان ببینن اون دکارن وک دو چاوان ببینن اون دکارن وک دو بریان ببینن جبر که بریجی وکی نونه یه نونا ستیلا ریحانی اون دکارن وک دو گوهیان ببینن او جی لفه داری نقطه یکی و دو دردوری ویده حلاله که اون دکارن وک زلف ببینن چاو لهورته و او زلف چی وک نونه که دورده در باسته به لی او نج شیرازی هاتنه نشان نجی کسی جینگی یعنی چینه آنی نوایه شیرازی و دمه دو تشت پیش کتی بون یک لسترکا دنیرین و تشت ددین نشان ددان و یک جی خبر جی روژین پیش دانین یعنی غیب دزانه بون لی کسی لور جی نشان ندیه
ملای جزیری بشرا دوام ده که هی مسئله کرد که هر لدورا هاجر اسوت حبشان چرخو تواف تن وقوفا عرفات بسمان و بی او زنگ حجر الاسود کفری کلدور کحبه جرد بیجن کفری رش حجر الاسود معنا هوا لی او بخوا کفری قبله یه قبله چیه کبله یه یعنی او جی خدایکی می بو لی آناتولیه لی دیوان دا معنی اوی خاله معنی اوی شعنکا لروی یاریه اما حبش خاطنه چرخو وی توافت کن اگر اون نزان بنوند کارن یعنی شیروه یک نه نزانی جی ببورن شیروه یک هوکو پرچم و زلف خاطنه وی توافت کن وک حبشا حبش ایرو اتیوپیای حبشستان جهین کو کلجی ده هاتن و هاتنه وقوف عرفات او عرفات جی او جی او حج چوین هاتنه حج بسما یعنی بچرخ وزد بو نوتن نوبی او زنگ نوبی که درای زنگ که درای اوانا کی نه ملا چما بحث آوان دکن نوبی خلکی که نافبر مصر و سودانی را جرد بیجن نوبی نوبیان زنگ خلکی زنگی باره نها جرد بیجن زنزی بار یعنی تانزانیا جبر چی ملای جزیری اوید بیجه جبر کو عرب دما دهاتن ایرش لکردستان دکرن دچون جی تانزانیای جی اتیوپیای یعنی حبشستان و نوبیان و زنگی زنزی باره یعنی ناوی زنجی جی جورده یعنی این رش دچون جی وی داری کوله دانین و ایرش بیده کرن با کردستانه پشت را ملاد بیجه سف بسف ترک و مغول دگوش و هندی دکمن به عجب هاتن جنگ حبش و روم و فرنگ ترک و مغول دوگوش یعنی دوگوش قاوه یا ترکیه دوشمک و هندی جیک دکمشن دکمن دنگ خون ناکن لیب عجب مانکو چاوه هاتن جنگ حبش و روم و فرنگ یعنی اف دردی کردستانه جخوش جغرافیه یهوی تام لسر ریایه احمد خانی جید گوت وک برچه که عرب و گرجا فارس و روما جهف جهه دکه وک برچه که وان جهف دقتینه و دناف بر وان دناف ویشری داده مینه روم و فرنگ حبش لکو نوبیان لکو زنگ لکو ملای جزیری ده اوک خازل که خواهی داد کوت روم و عجم جهر طرف جنگ و سواش وان بغف هندی و زنگی سف بسف هاتنه بر لیوای زلف زلف دور دا فرات و دیج لبون دویش عیری دا هاتنه بر لیوای زلف هاتنه ایرشی وید کن ایرشی وا لیوای نوا باجاران دکن بفکرین که کردستان تاریخی دا همی باجاری مل سر چمانن لدر دوری آوانن ملای جزیری جور ایجار گوتن اتنه سر کردا دبیجه میرو کرمانج لحولان قدرک وستانه لدنا ویناوی دا بسفو تیپ عرب هاتنه جنگ یعنی کردش خوار وستیانه و سکن قدرک میرو کرمانج دور دا میر دیسا وکی مگوتی یعنی دوی هیرارشی دا میر کسین کو ریوه برید کن کسین کو حکمید کن کرمانجی حق خلکه کردش خواه وستیانه را وستیانه سکنینه لی مخابن روشا موهای لی عرب قبیله قبیله تیپ بتیپ غروب بغروب خاطنه جنگی ملاد بشه جگوهیر خونچهی کوشایی دگرد درجهی عقیق بشکر کندی زنی گر بگرد شکری تنگ یعنی هگر از دفی خوی وکی غنجهی کی کوشایی وکم ونه جه بگرن درجهی عقیق ونه جه اینجین عقیقی بگرن
لی دور دا معنا وک شکری تنگه وک شکری پاکت کری وک شکری وشارتی هگر ونجی او بکن به شکر خنده زنی یعنی شکر خنده خند کن کنینه ناوی خنده ناوی خنده نه شکر خند ینکو وک شکر گید کن ونه به وی زانبن کو چه معنا دناو وا گوتنین جده وین ملا در کبننه پشت را ملا گوتن خوی داوید که و در بیلید خواه ده بیجه وره بی پرده ملا وی غزلی بین مقام هر دما بین سما دف بدف و چنگ بچنگ ای ملا وره وی غزلی بی پرده بین مقام یعنی ملای جزیری دو بیجه من وشارتیه اوایا لی کیوی من فهم بکه ایکو گوه بدن دف بدف یعنی تنگ بتنگ دنگ بدنگ کسین وکی هف این کوش هف فهم دکن لی چنگ بچنگ ایکوش چنگی فهم دکن دزانن چیه بمینند خیر و خوشی دم.